السلام عليكم الإخوة والأخوات، كنتمنى تكونوا بخير وعلى خير. Coucou mes chers amis, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne. وصفة اليوم كما كيبان لكم الإخوة والأخوات فهو غاتو على هذا الشكل هذا ديال الهالوين. هو كيكون شوية مرعب ولكن في نفس الوقت كيضحك. La recette d'aujourd'hui, comme vous pouvez le voir, c'est un gâteau pour l'occasion d'Halloween. Je l'ai préparé pour mes enfants. Ça fait peur, mais en même temps, on rigole un petit peu quand on le voit sur la table. غادي ندوزو للمقادير وطريقة التحضير، فبقاو معايا حتى الاخر باش تشوفوا كيفاش كيجي هذا الجاتو. Nous allons passer aux ingrédients et les étapes à suivre pour réaliser ce gâteau. بالنسبة للاجينواز غادي نحتاجو 5 ديال البيضات. Pour la génoise, il faudrait 5 œufs, 150 غرام ديال الدقيق الابيض, 150 غرام de farine, 150 غرام ديال السكر سنيده, 150 غرام de sucre en poudre وواحد شويه ديال الملون الغذائي et un peu de colorant alimentaire. اول حاجه غادي نديرو غادي نشدو البيض والسكر والملون الغذائي وغادي نضربوهم مزيان حتى يتضاعف الحجم ديالهم، يعني 3 أو 4 المرات. Première étape, battre les œufs, le sucre et le colorant alimentaire jusqu'à qu'il triple de volume. في هذه المرحله هذه غادي نديرو الفران ديالنا يسخن على 180 درجه. Préchauffez votre four à 180 degrés. وهنا كما كيبان لكم في الخليط ديالي تضاعف الحجم ديالو، وهنا غادي نبدا نزيد الكميه اللي عندي ديال الدقيق بهذه الطريقه اللي غادي تبان لكم في الفيديو. Comme vous pouvez le voir, mon appareil a très peu de volume. Incorporez délicatement à la maryse la farine tamisée. بالنسبه للملون الغذائي فانا ما عطيتكمش بالغرام شحال تقدروا ديروا تقريبا، لحقاش كل ملون والنتيجه ديال اللون اللي تيعطي، فانتوما غتبقاو تزيدوا حتى تحصلوا على اللون اللي نتوما بغيتوه يكون عندكم في الجينواز. Pour le colorant alimentaire, je n'ai pas donné de grammage exact car chaque couleur rouge diffère que l'autre, donc ça ne donnera jamais en fait la même chose. Vous pouvez rajouter du colorant jusqu'à la couleur voulue. بالنسبه للسيركل اللي انا درت باش ندير فيه هاد لاجينواز هذه فهو في الطول كان فيه 8 سنتيم وفي العرض كان فيه 18 سنتيم. Pour les mesures du cercle que j'ai pris, donc la longueur il faisait 8 cm et la largeur faisait 18 cm. غادي ندخلو الجينواز ديالنا طيب لمده 30 دقيقه. Faites cuire votre génoise pendant 30 minutes. وبالنسبه للكريمه ديالنا غادي نحتاجو 250 غرام ديال الماسكاربون, 250 غرام دو ماسكاربون, 40 غرام ديال السكر كلاصي, 40 غرام دو سكر غلاس, 300 مليلتر ديال القشده الطريه السائله 30% مواد دسمه, 300 مليلتر دو كريم ليكيد انتيير 30% دو ماتيير غراس. غادي نطربوا القشده السائله والماسكاربون والسكر لمده ديال 15 دقيقه حتى كتعقد معكم بهذه الطريقه هذه. À l'aide d'un batteur électrique, battre pendant 15 minutes la crème liquide, le mascarpone et le sucre glace. ودابا غادي ندوزو للمونتاج ديال الجاتو ديالنا. À ce stade, nous allons passer au montage du gâteau. من بعد ما طاب الجاتو ديالنا فانا قطعته على 3 كما كيبان لكم. غادي نشد هذا الكونفيتور هذا ديال الميرتي اللي هو توت البري بالعربيه، وعندي هنا السيرو كما كيبان لكم اللي صايبته بالماء والسكر وشويه ديال الفاني والكريمه ديالنا اللي وجدنا من قبل. Comme vous pouvez le voir, après cuisson et refroidissement total de mon gâteau, je l'ai divisé en 3. J'ai aussi de la confiture de myrtille et j'ai préparé un sirop à base de sucre en poudre, un peu d'eau et un peu de vanille. J'ai également ma petite crème que j'ai préparée à côté et là nous allons passer au montage du gâteau. غادي نخليكم تشوفوا الطريقه ديال المونتاج ديال الجاتو فهو جد سهل. بالنسبه للبنات اللي كيسولوني على هذاك السيرو فهو سهل جدا. كتشدوا غير كاس ديال الماء وكاس ديال السكر وشويه ديال الحامض، كتغليوهم فوق البوطه واحد شويه حتى كيذوب هذاك السكر، ومن بعد كتزيدوا واحد المعلقه ديال الفاني وكتبداو تخدموا به. Je vous laisse voir les étapes en vidéo pour le montage du gâteau. Et pour les filles qui m'ont posé la question pour le sirop, hyper facile. Vous prenez un verre de sucre, un verre d'eau
une tranche de citron, vous mettez sur le feu, vous attendez 5-10 minutes et ensuite vous retirez, vous rajoutez une cuillère de vanille, liquide ou poudre comme vous voulez, et puis ensuite vous attendez qu'elle refroidisse un petit peu et vous commencez à travailler avec. من بعد ما تكملوا المونتاج ديال هذا الكاطو غادي تدخلوه للكونجيلاتور في المجمد وغادي تخليوه واحد الساعه ديال المكانه. الوقت اللي غادي نحضروا فيه هذاك الديكور اللي غادي نديرو من فوق الكاطو. Une fois votre montage est fini, vous mettez votre gâteau au congélateur durant 1 heure, le temps de préparer la décoration que nous allons utiliser. وبالنسبه للتزيين فانا خديت هنا هاد السيريال هذا اللي كيكون على هاد الشكل. ممكن انكم تعوضوه غير بالبودغ ديال البسكوي اولا البسكوي سبيكيلوس مهرمش واحد شويه. البقايا ديال الجنواز ديالي هنا عندي الشوكولاته اللي بيضاء اللي انا شديتها وذوبتها على هاد الشكل هذا. بالنسبه للمول كما كيبان لكم فانا خديت هاد المول هذا ديال الجمجمات، وعندي هنا شويه ديال لاباتا سكر هذيك العجين ديال السكر، هذاك الاسود وهذاك الابيض وهذاك الاحمر. وهنا غادي نكملوا بهذا الكونفيتور هذا ديال التوت البري كما كيبان لكم باش نديروا هذاك الدم ديالنا فوق من هذاك الكاطو. Pour ma décoration de gâteau, j'ai utilisé un peu de céréales comme vous pouvez le voir, le reste de ma génoise, du chocolat blanc fondu, un peu de pâte à sucre noire, rouge et blanche, un peu de confiture de myrtille pour mettre un peu de sang sur le gâteau et des moules qui représentent des crânes. غادي نخليكم تشوفوا التزيين ديال هذا الكاطو هذا مع الشرح الدقيق في كل مرحله. Je vous laisse voir toutes les étapes de la décoration de ce gâteau en détail. هنا كما كيبان لكم في هذاك الشوكولا اللي دائب غادي نديرو في هذاك الجمجمات. انا استعملت غير النص ديال الجمجمه ما استعملتهاش كلها، وغادي نخليها في المجمد باش يجمد عندي هذاك الشوكولا مزيان. Comme vous pouvez le voir, j'ai rempli mon moule en silicone avec du chocolat blanc et je le mets au congélateur pour qu'il durcisse. وهنا غادي نبدا نصايب هذوك الصبيعات اللي درت من فوق الكاطو. شديت واحد شويه ديال الملون غذائي زدتو على هذيك العجين ديال السكر وغادي نبدا نخدمها مزيان باش تعطيني اللون ديال البشره ديالنا. Pour avoir la couleur chair, j'ai pris un peu de couleur marron et je l'ai rajouté sur ma pâte à sucre et je la travaille bien pour avoir la couleur désirée.
من بعد ساعه في المجمد خرجت الكاطو ديالي وغادي نبدا نزين فيه كما غادي يبان لكم في الفيديو. Après les 1 heure prévues au congélateur, je sors mon gâteau et je commence ma décoration. اخواتي واخواتي، فاحنا تقريبا وصلنا للاخر ديال هذا الفيديو هذا. كنتمنى ان هذه الوصفه تنال الاعجاب ديالكم. ما تنسونيش بلي لايك لي بارطاج وتابوناو باش يوصلكم كل جديد. والسلام عليكم. Mes chers amis, on arrive pratiquement à la fin de cette vidéo. J'espère que cette recette va vous plaire. N'hésitez pas à partager, liker et vous abonner pour avoir plus de vidéos et plus de recettes de ma part. À très bientôt!